السلام علیکم دوستو، خیریت ہے؟ ٹھیک ہو؟ میں وی ٹھیک ہاں۔ میں امید کرنا میرے تمام دوست انشاءاللہ تعالیٰ جناب خیریت نال ہوسن پئے۔ تے اوں توں بعد دوستو، ہک تہاکوں گزارش کر ݙیواں، جیڑھے نویں دوست ساکوں جوائن کریندے پیو، ساݙے چینل کوں سبسکرائب وی کریسن جناب، تے لائک we لازمی کریسن، تے جناب اوں توں بعد کمنٹ کریسن۔ دوستو، اڄ دی ہک نویں ویڈیو ہے اے جناب، تے ݙو بندے، ݙو بھائی ہن، مقصد ہے آپت وچ، انہیں ہک نوجوان کوں گولی مار کے قتل کر ݙتے۔ اوندی شادی وی ہئی کجھ ݙیہاڑے دے بعد، مقصد ہے تاریخ ڈیٹ مقرر ہئی۔ اوں توں بعد اللہ تعالیٰ دوستو معاف کرے، ہوندن تھوڑے بہت تنازعے تے، لیکن اے چیز اللہ معاف کرے، انہیں غلط کیتے جناب، جیڑھا انہیں اے قتل کر ݙتے۔ تے جیڑھی اوندی والدہ ہے جناب، او وی بے ہوش ہے، مقصد ہے ہیں ٹائم ہسپتال ہے جناب، اوندا علاج جاری ہے، اللہ تعالیٰ اونکوں شفا ݙیوے تے اوں بندے شودے کوں اللہ تعالیٰ جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ دوستو، اے تصویر ݙیہدے پئے ہوسو تساں، اے ݙو آپت وچ بھائی ہن، مقصد ہے انہیں اونکوں قتل کر ݙتے، اوں نوجوان کوں۔ اے جیڑھے تصویر تساں ݙیہدے پیو، ٹھیک ہے دوستو، ایہا خبر تہاݙے دوستاں نال میں شیئر کر چھوڑاں۔ دوستو، ول ملسوں نویں ویڈیو نال۔ ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو۔ اللہ حافظ۔